Silav silav nûgezêl Xelîl bacêrê Xelîl Filistîn dewlet Filistîn. Wadî dewlet Filistîn. Ez ê nûge çim Mescid el Mescid el İbrahîmî el Herem el İbrahîmî. بين الحرم الإبراهيمي يكم قبر سيدتنا سارة رضي الله عنها، يعني سيدتنا سارة رضي الله عنها زوجة النبي إبراهيم عليه السلام. أبا قبر سارة يا جنا إبراهيمي عليهم السلام. دابچین جور وجی. قال إنها النخلة. فقال عمر بن الخطاب والله لو كنت واثنى عليك الرسول صلى الله عليه وسلم لعدلت الدنيا عندي بما فيها. انما السلام كان يتحدث عن يسال اتدرون من المفلس؟ اتدرون اتدرون اتعلمون اعلم. وجي قبر رفقة رضي الله عنها جنا إسحاقي، سيدتنا رفقة رضي الله عنها زوجة النبي إسحاق عليه السلام. قبر جنا إسحاقي. أوجي قبر إسحاقي عليه السلام، قبر إسحاقي سيدنا إسحاق عليه السلام. وجه قبرية نكاز الحرم الإبراهيمي باجر الخليل. همه چین دف قبر إبراهيمي عليه السلام أبو الأنبياء باب نبيانا. قبر إبراهيم عليه السلام ويا. سيدنا إبراهيم الخليل عليه السلام أبجي قبره. لا إله إلا الله محمد رسول الله. وكيهين بينا. قبر إبراهيم عليه السلام. Ev rexê he jî Yehûdî ne. Yehûdî tên wî rexê dî yanî bijîn herem daweşkirî ye navbeyna me û Yehûdiya de. Rexek Yehûdî ne rexek em in Îslam. Ji Mînbera Salaheddîn ye. Mînbera Salaheddîn el-Eyyûbî. الله يمسيك بالخير.